ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 11-ئاينىڭ 5-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ۋەزىيەت توغرىسىدا سۆزلىسەك بىر كەلىمە. تۈنۈگۈنلەتىن بېيجىڭدا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ شياڭگاڭ مەمۇرىيەت باشلىقى لىن جىڭيۈەننى قوبۇل قىلدى، يەنى كۆرۈشتى. ئۇنىڭ دېگەن بىر جۈملە سۆزىدىن ئېيتقاندا نېمە دېدى؟ زورىۋاللىقنى زورىۋاللىق بىلەن باستۇرۇش ياكى زورىۋاللىقنى زورىۋاللىق بىلەن تۈگىتىش. بۇ سۆزنىڭ مەنىسى شياڭگاڭدا ساقچىلار داۋاملىق ھالدا باستۇرىدۇ. بۇنىڭغا ھەيران قالامسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ ئەتىگۈن ئامېرىكا ئوھايو شتاتىدا كېلىشىمنامىگە، سودا كېلىشىمىگە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق رېسپۇبلىكىسى جۇمھۇرىيىتى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ئىمزا قويىدىغان مۇشۇنداق پەيتتە، مۇشۇنداق ھارپىكە كۈنىدە شياڭگاڭدا ساقچىلارنىڭ باستۇرۇشىغا يول قويۇش ياكى مەمۇرىيەت باشلىقى لىن جىڭيۈگە شۇنداق ئېيتىش، بۇ تامامەن مۇمكىنمۇ؟ ياكى يۈزەكى ھالدا شياڭگاڭغا ئىشلىتىۋاتقان پوپوزىمۇ؟ ۋەزىيەت مۇشۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن ئەمدى ماۋزۇغا كېلەيلى، ھەقىقىي ماۋزۇغا. قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ بىر نەپەر، بىر نەچچە نەپەر، كەچۈرۈڭلار، پان دېموكراتىزمچى ئەزالىرى شياڭگاڭ ساقچىلىرىنىڭ زورىۋاللىق بىلەن قانۇن ئىجرا قىلغانلىقىنى ئەيىبلىدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شياڭگاڭ. شياڭگاڭدا قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ پان دېموكراتىزمچى ئەزالىرى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 11-ئاينىڭ 4-كۈنى چۈشتىن كېيىن مۇخبىرلارنى كۈتۈپ ئېلىش يىغىنى چاقىرىپ، ئۆتكەن ھەپتىنىڭ ئاخىرىدا ساقچىلارنىڭ نامايىشچىلارنى تارقىتىۋېتىش ۋە قولغا ئېلىش ھەرىكەتلىرىنى يولغا قويغانلىقىغا دىققەت قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ھەپتىنىڭ ئاخىرىدىكى نامايىشتا ئۆتكەن شەنبە ساقچى تەرەپ نامايىش مەيدانلىرىغا، سودا سارايلىرىغا كىرىپ، تىنچ يولى بىلەن نامايىش قىلىۋاتقان شياڭگاڭ شەھەر خەلقىگە قوراللىق مۇئامىلە قىلدى. ھەمدە ساقچىلار زورىۋاللىقى پۈتۈن رايونغا كېڭەيتىلدى. ئوخشاشلا بىر ۋاقىتتا جۇڭگونىڭ يۇقىرى دەرىجىلىك رەھبىرى شى جىنپىڭ شياڭگاڭ مەمۇرىيەت باشلىقى لىن جىڭيۈې بىلەن كۆرۈشۈپ، ئۇنىڭ ئىپادىسىنى مۇقىملاشتۇرۇپ، مەسىلەن، شياڭگاڭدا قىلغان ئەتكەنلىرىنى مۇقىملاشتۇرۇپ، زورىۋاللىق بىلەن زورىۋاللىقنى چەكلەشنى تەكىتلىدى. بۇ پۇقرالار پارتىيىسىنىڭ باشلىقى ياڭ يۈچياۋ ئەيىبلەپ مۇنداق دېدى: شياڭگاڭ ساقچى تەرەپنىڭ ھەرىكەتلىرى غالجىرلىق دەرىجىسىگە بېرىپ يەتتى. ئۇ مۇنداق دېدى: مەمۇرىيەت ھۆكۈمىتى زورىۋاللىق بىلەن زورىۋاللىقنى چەكلىمەكچى بولسا، تېخىمۇ كۆپ تەرتىپسىزلىك پەيدا قىلىدۇ. ئەمەلىيەتتە مەمۇرىي رايون رەھبەرلىكى ئاستىدىكى بۇ ساقچىلار شياڭگاڭلىقلارنىڭ جېنىنى جان دەپ قارىمىدى. مۇشۇ ھەپتىنىڭ 3-كۈنى مەمۇرىيەت باشلىقى لىن جىڭيۈې سىياسىي بيۇرونىڭ ئاۋمېن شياڭگاڭ ئىشلىرىغا مەسئۇل دائىمىي ئەزاسى، جۇڭگو دۆلەت مەھكىمىسىنىڭ مۇئاۋىن ۋەزىرى خەن جىڭ بىلەن كۆرۈشتى. بۇ كۆرۈشۈش شياڭگاڭدا نامايىش پارتلىغان 6-ئايدىن بېرىكى تۇنجى قېتىم كۆرۈشۈش بولۇپ ھېسابلىنىدۇ. ياڭ يۈچياۋ مۇنداق كۆرسەتتى: ئەمەلىيەتتە مەمۇرىيەت باشلىقى لىن جىڭيۈې ئىستېپا بېرىشتىن باشقا، مەمۇرىيەت ھۆكۈمەت كابىنېتىنى ئىستېپا بېرىشتىن باشقا، ئۇ قىلىشقا ئەرزىيدىغان ھېچقانداق ئىش يوق. مەن بۇ ياڭ يۈچياۋنىڭ چىقارغان خۇلاسىسى ناھايىتى توغرا خۇلاسە. شياڭگاڭ مەمۇرىيەت باشلىقى لىن جىڭيۈگە ھازىرقى قىلىدىغان بۇرچ ۋە ۋەزىپە، بىردىنبىر قىلىدىغان ئىش ئىستېپا بېرىش. 7 مىليون شياڭگاڭلىق بۇ يەردە نامايىش قىلىۋاتىدۇ، ۋەتەنداشلار. ئۇ مۇنداق دېدى: لىن جىڭيۈنىڭ بۇ ھۆكۈمىتىنىڭ ئىشەنچلىك بولۇش ئىناقى تۈگىدى. ئاساسلىق باشقۇرۇش ئىقتىدارىنىمۇ يوقاتتى. دېدى ياڭ يۆچياۋ مۇخبىرلارغا. قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ يەنە بىر ئەزاسى تەنقىد قىلىپ مۇنداق دېدى: شياڭگاڭ ساقچىلىرى ھازىر جۇڭگو ساقچىلىرىنى دوراپ قالايمىقان قانۇن ئىجرا قىلىۋاتىدۇ. ساقچىلارنىڭ بۇ قىلىقلىرى شياڭگاڭدا ئاخبارات ئەركىنلىكىگە بۇزغۇنچىلىق ئېلىپ كەلدى. شياڭگاڭ ساقچىلىرى مۇنداق مەلۇم قىلدى: 11-ئاينىڭ 1-كۈنىدىن 3-كۈنىگىچە ساقچى جەمئىي 325 نەپەر نامايىشچىنى قولغا ئالدى. ياش قۇرامى 14 ياشتىن 54 ياشقىچە. بۇلارغا قانۇنسىز نامايىشقا قاتناشتى، سوغۇق قوراللارنى ساقلىدى دەپ جىنايەت ئارتىلدى. شياڭگاڭ تېببىي ساقلىقنى ساقلاش ئىدارىسى مۇنداق كۆرسەتتى: يەكشەنبە كۈنى، ئۆتۈپ كەتكەن يەكشەنبە كۈنى يۈز بەرگەن ساقچىلار بىلەن نامايىشچىلارنىڭ توقۇنۇشىدا 17 نەپەر كىشى يارىلىنىپ، دوختۇرخانىغا ئېلىپ بېرىلدى. بۇنىڭ ئىچىدە ئىككى نەپەر يارىدارنىڭ ئەھۋالى خەتەرلىك. شى جىنپىڭ لىن جىڭيۆ بىلەن كۆرۈشتى. شياڭگاڭدا ساقچىلار بىلەن پۇقرالار توقۇنۇشى يۈز بەرگەن ھەر ساھەدىكى ساقچىلارنىڭ ھەرىكەتلىرىگە دىققەت قىلىۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 11-ئاينىڭ 4-كۈنى كەچتە شاڭخەيدە ئىككىنچى نۆۋەتلىك خەلقئارا كۆرگەزمىگە قاتناشقان بىر پەيتتە شياڭگاڭ مەمۇرىيەت باشلىقى لىن جىڭيۆ بىلەن كۆرۈشتى. لىن جىڭيۆنىڭ دوكلاتىنى ئاڭلىغاندىن كېيىن شى جىنپىڭ مۇنداق دېدى: لىن جىڭيۆ رەھبەرلىكىدىكى مەمۇرىيەت ھۆكۈمىتى ۋەزىپىسىدە چىڭ تۇرۇپ، تىرىشچانلىق كۆرسىتىپ، ۋەزىيەتنى كونترول قىلىپ تۇردى. قايسى ۋەزىيەتتە؟ ھەمدە رەئىس شى جىنپىڭ مۇنداق تەكىتلىدى: زورىۋاللىق بىلەن زورىۋاللىقنى چەكلەپ، تەرتىپنى ئەسلىگە كەلتۈرۈش شياڭگاڭنىڭ نۆۋەتتىكى مۇھىم ۋەزىپىسىدۇر.